یہ گھاس کا گھر ہے نا؟ জাগার? মানে যতক্ষণ মানে এরিয়ার ভিতরে। وہ بولتا ہے گھر بنانے کا حساب ہے نا، اس کو معلوم ہے۔ دیکھ، یہ مستری نے بنایا، اس کا خلاص ہو گیا بنانا۔ مستری میں جلدی ہوتا۔ তোমার গুলো নেই, লগ লগ দূর। বাংলাদেশের দ্বারা ইতা পারে যে ফেরাক মারি ইতা না নি। দেখছো তো, আয় তো দেখিয়ে না। सीधा कर सकता था। اوپر کاٹن دیا۔ پہلے ایسا چار بناؤ تو بندو۔ میں سوچتا اس کا ٹلو کیسے بنے گا۔ نارجی بابا، نارجی چلو۔ نارجی۔ ایکشن۔ তাছাড়া এই ট্রেনে পুরোটা লাগাইলে একসাথে, এটা ব্যানে সিধে হইতো না, ব্যান করতে কাটিয়ে পিস পিস করে লাগাতে, সিধে থাকবে। उसको बोला ना, सामान रेडी करो, कैमरा चालू करो। اوکے۔ اوکے۔ گھما۔ گھما۔ گھما۔